کوئٹہ ءَ زیارت ءِ ویل ءَ کشگ بوتگیں 17 پولیس کارندہانی لاش کہول ءِ مردماں میتانی ہمراہی کوئلہ پھاٹک ءَ ایر کتگ انت ءُ نندانک جتگ۔ چریشی سبب ءَ اسمگلی روڈ ءَ چہ شہر ءَ آؤکیں ٹریفک معطل دارگ بوتگ۔ دومی نیمگ ءَ ہنا ڈوک ءِ شہیدانی کہول ءِ نندانک پنچمی روچ ءَ برجاہ انت۔ مزن وزیر شہباز شریف مروچی یک روچی تر ءُ تاب ءَ کوئٹہ ءَ سر بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ نیشنل ایکشن پلان ءِ ایپکس کمیٹی ءِ دیوانے بیت۔ فیلڈ مارشل سید عاصم منیر، بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی، بنجاہی وزیر ءُ ایدگہ واکدار دیوان ءَ بہر زورنت۔ دیوان ءَ بلوچستان ءِ نگیگی جاورانی سرا تفصیلی چار ءُ ٹپاس کنگ بیت۔ بلوچستان سروزیر میر سرفراز بگٹی ءَ خضدار شفیق مینگل لوگ ءِ سرا ارش ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ گوشتگ کہ اے ناشرکاری بزدلانہ کاروائی بوتگ۔ آئی ءَ کڈنی داتگ کہ سیالداریں ادارہاں ارش ءَ ہواریں ناشرکار ءُ آہانی کمکاراں دزگیر بہ کننت ءُ آہاں سزا بہ دینت۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک، قبائلی عمائدین، سیاسی سروک ءُ سیکیورٹی ادارہ ناشرکاری ہلاف ءَ متحد انت۔ ایمنی ءِ نگیگیں جاورانی پیش نظر ءَ کوئٹہ ءَ چہ پشاور ءَ روکیں جعفر ایکسپریس مروچی معطل دارگ بوتگ۔ ریلوے بنشون ءِ ردا پشاور ءَ آؤکیں جعفر ایکسپریس جیکب آباد ءَ دارگ بوتگ۔ ٹرین سروس ءِ داروکی معطل دارگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ہنا ڈوک ءَ پیش آؤکیں تیرگواری ءِ واقعہ ءِ ہلاف برجاہیں زہرشانی بازیں روچ گوزگ ءَ ابید ہم ایئرپورٹ روڈ ءِ سرا برجاہ انت۔ زہرشانی کنوکاں لوٹ انت کہ واقعہ ءَ ہواریں مردم زوت دزگیر کنگ بہ بنت، متاثرہ کہول ءَ انصاف دئیگ بہ بیت ءُ دمگ ءَ امن ءُ امان ءِ صورتحال ءَ شرتر جوڑ کنگ ءِ واستہ موثر اقدامات کنگ بہ بیت۔ نصیر آباد ءِ دمگ بابا کوٹ ءَ زالبول ءِ مبینہ اغوا ءِ ہلاف جویا برادری ءَ ڈی I جی آفس ءِ دیما زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں مغوی زالبول ءِ زوت بازیابی ءُ ملزمانی دزگیری ءِ لوٹ کتگ۔ آہانی گوشگ انت کہ زالبول ءَ مبینہ وڑا نامعلوم مسلح مردماں اغوا کتگ ءُ برتگ، جبکہ مزاحمت کنگ ءِ سرا آئی ءِ لوگ واجہ ءِ سرا ہم تشدد کنگ بوتگ۔ کشمور ءِ دمگ 45 آر ڈی نزیک بیگاری کینال ءَ ڈبتگیں 30 سالہ مزدور نیاز لاشاری ءِ لاش 24 کلاک ءَ پد دمگ رمضان کھوسو ءِ نزیک ءَ چہ دست کپتگ۔ دمگی بنشون ءِ ردا یک دیہاتی ءَ لاش دیستگ ءُ لوگ ءِ مردماں ہال سر کتگ۔ ضلع کیچ ءِ دمگ بلنگور دشت ءَ چہ سیادی داروکیں بی بی فاطمہ، ہما کہ اے وہد ءَ گوکدان تربت ءِ جاہمنند انت، وتی بچ ءُ کد براتانی ہمراہ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ آئی ءِ جنک سمیہ لوگ ءَ چہ در آیگ ءَ پد بیگواہ انت۔ آئی ءَ اے معاملہ ءَ وتی جنکاں گوں لاتعلقی ءِ اظہار کنان ءَ متعلقہ مردماں چہ واقعہ ءِ نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ خضدار ءَ گوستگیں روچ پاکستان پیپلز پارٹی ءِ مرکزی رہنما میر شفیق الرحمان مینگل ءِ لوگ ءِ سرا خودکش حملہ کنگ بیتگ، ایشی نتیجگ ءَ مرکزی گیٹ تباہ بوتگ۔ بنشون ءِ ردا حملہ ءَ پد تقریباً 2 کلاک ءَ تیرگواری برجاہ بیتگ۔ چریشی ءَ مبینہ وڑا چار حملہ کنوک بیران بوتگ انت۔ دمگی انتظامیہ ءَ یک پولیس اہلکار ءَ ہوار شش مردم بیران بوگ ءِ تصدیق کتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڈی خیرو ءَ کشت ءُ کشاری آپ ءِ تنگی ءِ ہلاف آبادگاراں بیگاری پل ءِ نزیک ءَ نندانک جتگ، محکمہ آبپاشی ءِ ہلاف زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بیگاری کینال ءَ چہ در آؤکیں جتائیں نہراں آپ ءِ تنگی ءِ سبب ءَ کشار اثرمند ءُ کشت ءُ کشاری زمین بنجر بوتگ انت۔